ملوڪ ۾ ايندو ڪڏهن اڃا اڃا مهندر ملوڪ ۾ ايندو ڪڏهن اڃا اڃا ايندو ڪڏهن اڃا اڃا ايندو ڪڏهن اڃا اڃا ڪلام رو وڃا وڃا مهندر دوستو اڄ توهان کي سنڌ جي ٻهراڙي جي هڪ ٻي راند 12 ساري جنهن ۾ هڪڙو ئي رانديگر راند رهندو هڪڙو رانديگر پنهنجي چال وڇائيندو آهي ٻيو کي اهو چال اهو ٺاهي ڏيندو آهي مصري مون کي چوي ٿو ته هيء جيڪا راند توکي آئون ٺاهي ٿو ڏيان ۽ ان ۾ هن ۾ هڪڙو جيڪو خانو آهي هي هڪڙو خانو توهان ڇڏيو ۽ مون کي چئو ٿا ته انهي انهي ۽ هڪڙي آخر ۾ هڪڙي ساري جيڪڏهن دوستو هن ۾ آخر ۾ جيڪا هڪڙي ساري جيڪڏهن بچي ٿي ته اها مون راند کٽي جيڪڏهن ٻه بچن ٿيون يا چار بچن ٿيون منهنجي چال جيڪڏهن غلط وڃي ٿي ته پوء آئون هارائجي ويس ائين مصري ته پوء اچو ته پهريان منهنجو وارو آهي ته آئون رهان ٿو ته اها راند 12 هن ۾ ٽوٽل مصري 13 خانا آهن ائين نه 13 خانا آهن 12 سارين جي توهان هيء چال وڇائي هي جيڪو وچ تي هڪڙو جيڪو خانو ڇڏيو اٿو ته هاڻي اهو مون کي هن ۾ آخر ۾ راند ۾ هڪڙو ئي هڪڙي ساري ڇڏي اچو ته پهريان منهنجي چال آهي ان کان پوء آئون وري بساط وڇائيندس هيء جيڪا چال مصريء کي ٺاهي ڏيندس، پوء مصري ڏسون ته هڪڙي ٿو بچائي يا ٻه ٿو بچائي. اچو ته آئون به توهان کي ڏيکاريان ته منهنجي راند ان ۾ ڪيتري مهارت آهي. ها مصري سائين، هاڻ هيء مون چال هتي رکي ته هيء منهنجي هڪڙي اچي وئي. جيڪا ٽپايو اها کڻندا وڃو. جيڪا ٽپايان پيو اها کڻيان. هي نه، جيئن هيء ڪئي ته هيء مون کنئي. ٺيڪ. هن کان پوء آئون هيء جيڪڏهن کڻان ٿو ته هيء مون هتي ٺيڪ ها هيء جيڪڏهن آئون هتي رکان ٿو نه هيء جيڪڏهن آئون هيء جيڪڏهن هتي رکان ٿو ته هيء مون ٺيڪ آهي ها هيء هيڏانهن اچي وئي ته هيئن ٽپي وئي ٺيڪ آهي هاڻي ته هيء هيڏانهن اچي وئي ته هيء هيء مري وئي، ٺيڪ آهي. هيء هيڏانهن اچي وئي ته هيئن مري وئي، ٺيڪ آهي. هاڻ مون وٽ چال بچي وئي. ها، هيء جيڪا هيڏانهن اچي وئي ته هيء مري وئي. هاڻي هڪڙي، ٻه، ٽي، چار مون کان بچي. مطلب آئون راند هارايو. هيء نه نڪتي. هاڻي دوستو اها راند آئون سمجهيو ته آئون هارائي ويس، ڇو جو مون کي هڪڙي ساري بچائڻي هئي. ۽ هڪڙي ساري نه بچائي سگهيس، آئون هنن 12 سارين منجهه چار ساريون مون کان بچي ويون. هاڻ آئون اها ئي ساڳي بساط وڇائيندس، اها ئي ساڳي چال رکندس، جنهن ۾ مصريء کي اهو وارو ڏيندس ته مصري گهڻيون ٿو بچائي، مصري اها راند کٽي ٿو يا نه. پهريان هي سڀ کڻو، ٺيڪ آهي. هاڻ هن کي هتي آئون رکندو ٿو وڃان، ٺيڪ آهي. هي هتي هي سڀ خانا هي جيڪو وچ وارو خانو آهي مصري سائين اهو مون کي ڇڏڻو آهي ائين نه؟ ها ڇڏڻو وچ وارو وچ وارو نڪرندي وچ تي ٻئي تي ڪانه نڪرندي. ها هاڻ هي وچ وارو خانو مون توهان جي لاء ڇڏيو باقي مون اهو سڄو ڪجهه ڀري ڇڏيو هاڻ توهان جي واري آهي توهان کيڏيو هن کي. سائين هاڻ هيء هيئن ٽپي. ها ٺيڪ. هيء هيئن ٽپي. ٺيڪ. هيء هيئن ٽپي. ٺيڪ. هيء هيئن ٽپي. واهه. ۽ هيء ساري هت ٽپي. ٺيڪ. هيء کئي. واهه. هيء ساري هت ٽپي. واهه. هيء کئي. صحيح. هيء ساري هت ٽپي. ٺيڪ. هيء کئي. واهه. هيء ساري هت ٽپي. واهه. هيء کئي. صحيح. هيء ساري هت ٽپي. صحيح. هيء کئي. صحيح. هيء ساري هت ٽپي. صحيح. هيء کئي. صحيح. هيء ساري هت ٽپي. هيء کڻي. واه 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 مصري واه واه مصري واه دوستو اها اٿو سنڌ جي لوڪ ڏاهپ جنهن ۾ اها وندر آهي سنڌ جي ٻهراڙي جي اها وندر هاڻ هي رانديون رهيون نه آهن هي رانديون هاڻ ختم ٿي ويون آهن هن کي راند کي هتي توهان 12 ساري چئو ها 12 ۽ هن ۾ ٽوٽل 13 کوڻ هوندا آهن يا 13 خانا هوندا آهن 12 ساريون هونديون آهن رانديگر هڪڙو پنهنجي چال وڇائيندو آهي، ٻئي کي چال هلڻي. هي دماغ تي راند آهي، جيڪو دماغ تي ڏسي ته ڪهڙو کڻ مٽايم ڪهڙو مٽايم اهو ڏسي مٽائي سگهي. ها هن ۾ پوء هن ۾ هن ۾ دوستو هن کي دوست هن راند کي ائين به چئي هي ٽائيم گيننگ جيڪا راند هي جيڪو به هي هي داء هلڻو آهي يا هي ساريء جي چور ڦور ڪرڻي آهي اهو دماغ جي سڄي هي هوندو آهي ته انسان جو ڪيترو دماغ جي چالاڪي آهي، ان سان هن کي هيء سري مون کان وڌيڪ چالاڪ مصري نڪتو، جنهن هيء پنهنجي راند کٽي. هن کي هن کي 12 کڻي راند چئو يا 12 ساري راند. 12 ساري 12 کڻي. دوستو 13 کڻي چئبي 12 ساري. 13 کڻي آهي 12 ساري. ها هڪڙو زائل اٿن. مصري تنهنجي وڏي مهرباني. مهرباني دوستو توهان جي وڏي مهرباني.